بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ما بحثي وان مروفا كر اويت وكو خدي تعالى نافل داي قتي ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. أو إنسان يتوكو إخلاص عمل خدت كان بس او تخازن خدي تعالى وان ببينيت وان راضي بيت والوان ورقريت، چونكي عمل وطاعات كريار بتني تناجه انت تشعر ده الا تقل كرياري هبيت اخلاص. وتعريف الاخلاص او ان لا تتذكر الا الله، بس خديت هزرة تدابيت بس طبعا تبويب كي بس او تفكرة تدابيت كسيدي نبيت هبال ذهن تدا عقل تدا وفكرة تدا ك يعني تحسبك مروفك ديجي بيت هبال في عبادتي، مثلا مدحتا بكن نوفيتا دربخن يعني تشتكي بوتبكن نوفيتا بنبيسن نوفيتا اعلان كن نا إخلاص. كلمة إخلاص أو لازم طبعا عبادة الظلال بيت فرضا اگر هاتو شو عبادتك إنسانك يكر 50% بينجي الصدي لله، بس بينجي الصديجي بناف ده عالم زانيتو، ده عالم طبعا وجهزيتو، ده عالم صحبتي سربكتو، ده بناف كبيتو، ده بين اف مزقفته يا فلانيه برای خب ده گبتوی برای خب ده نکه چند مصرف لیکریه ابی انسانی چندی مرده چند انسانه که و اگر مقصد تا 5 صدی خودی بید و 5 صدی جی اوادی بید او مزقف او مصرف تا لیکری او زحمت تا پیوه بری او وقت تا دگل بری او همي دي بيتا وبال دي بيتا آجر دي بيتا گرز دي بطنشت تكبيت ودي تبتا جهنمي. اگر هاتو شو يعني زياتر جيلي بيت بيجين نوطو نه صدي اف عبادتها اف كارها اف طاعتها تبو خديكر، بس ايك الصدي تبو نفسه خوكر دا نفسه تا بهتن ياسين دا خلق طبعا إشارات بدأت تبلاوي هي أفكار كري بجار وتو الشعور بخد كي يعني شبتي انتفاخك شبتي يعني كنت بيجن تبخو معجب بي نوطو نهصد 99% لله 1% لنفسك. هذا العمل أيضا يرفض من الله سبحانه. عملات دي هيتا الرفض سكرين وديتو بيشوان إنسان توكو أشرك بالله. إيه أخوف ما أخاف عليكم الشرك الأصغر. الشركة بشيكة وما قلت الرياية هل عملك طاعتك جريا كتي إخلاص تدا نامينيد وقت إخلاص تدا نما أو عمل نابت بلسم نابت دواء نابت الشفاء نابت السفينة نابتا طبعا تشتك وتقرتال كت تخلاص كت تسس بلند كت تدل ورتي خلاص كت ابدا الا او كار او عمل خالصا بخده تعالى بيت البربي چنده اگر خالصا بخد او عمل ثماروي اخلاصه برهم اخلاصه انجامت اخلاصه ديتو بيني طبعا خده تعالى الطنقافية دي تخلاص كد دجمنتا دي اخي دي تبقوات اخي دي صحة داتا دي نافتا بلند كد دي پشتوانيتا كد دي تبهز اخي دي همو تشتباش دي بوتا كد فقالك انسان بغلبا عبادتي است كا مهميات كين بس با يعني ام كبينيجي كسنا بجا او نابتا شرط انسان قالك كريار واعمال مصايب اختصار انساني دا تيت كان أهل إخلاص بيت أو مصائب أو كريار أو فعل أو جريمات قلبيات كرن أفاجي دي بيت الرصيد بوي دي تراز يوي بيجرام بيت رجع قيامته. كان بري خب دينا يعني عظماء كشبت أبا بكر الصديق لدغه الثعبان في غار ثور أثناء الهجرة
وقتی ابو بکر الصدیق و دگل پیغمبری هجرت کری وقتی چوینت ویش کفته و ابو بکر بری که چوش کفتک بی همی پق بین و همی کم بین و همو کده مارا که پیودا باشه وقتی بیش ماری پیودا قاهنگی انسانه که خرابه قاهنگی انسانه که دیر خوده نه بوان انسانا بوی نوع مروفی وان مخلصه ابد بیتا رصید ابد بیتا يعني شوان مصائبت وكو ثقلك مظن بو تد برندجي حتى رجا قيامته بيش وقت انسان بيني بجابت خو وقت اهل خود تعالى مصائب دنياي فيرا جهشتين ونخوشي بو چه وقت هو بري خودتا پلاوان و درجوان و مكانتوان و قيمتوان و رصيدوان و بلنديوان بيجيت انسان دي تمناه که دي بتربي خوزيل دنياي مقصي اصحاب بما پرتكرن ريكاتا دا پمنت زاني اف صعبتا هنگي هند اهل مصائبها دف خود تعالى وقت تشتك بسري انسان مؤمن تيت نا عقوبه نا بو اهل معاصي بو ظالم ها بيجي بظالمك وقت تكفيت وقت طرميويت خرينن وقت تكيشن وقت اوی انسانی ها سنگانه او سنگبرانه بسریویت کن اوی وقت عقوبه بو چونکه اوی حیات اوی ظلم بو اوی عقوبه عاجله اما بو اهل خود تعالی نه حتی استریک چیتا پیترا بجید او ده گنهتا طبعا مسحكت و دي نزيكي طبعا خده بي بس بي شرطي تو طبعا راضي بي اكان بري خب دينا عمر كري خطابي قتله غلام مجوسي باشه امام عمر قاي خرابو برنده نه ابا خده تعالى كرا رزقوي درجة شهادته چكي امام عمر بخو وقتی چوي حج بيجن كفتا سر تاقا پشتاخو قلت ربي يا ربي ضعف قوتي وانتشرت رعيتي فاقبضني إليك يا ربي خلاص هيزا من أزيد بينم إلا واصد بيت أزيد بينم أفشع بجي طبعا رج بروجي ويزيدت بيت يا ربي تو الشهادة بكي الرزق من باجر بيغمبر خو أبا طلبي طبعا إذا كانت الأبدان أنشئت للموت أو للفناء فموت المرء في سبيل الله أفضل إذا كانت الأجساد قد أنشئت للفناء فقتل المرء في سبيل الله أفضل أفاش في شكلينا اش في رنجينا اش في طب جورينا أما إنسان دي مروف دي وقت تشتك بسريتت خرابي بسريتت أفا نتيجة عقوبية لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم اف نوع جوري حرام خورا جوري قاتلا جوري ظالما جوري بالدنيا بنفيجا بإيمانا أو أما إنسان مؤمن وقت تشرب سالته أبا خير إذن أعمال إنساني كريارة إنساني طاعة إنساني نمجرد هما كرو خلاص نا از قلق جا تشبيه كان بيجم قلق جا الإنسان وقت تزويد تتكرن العملة دا يعني ورقه پاره گلک جار ما قولي بيجن والله زور پاره تزوير يهات كسي كده مثلا وي وقتي ديتو چاوا زاني اف پاره يه مغشوشه و يه مزوره آن يدرسته طبعا دي بيا دفي مروفي اوه خبير اوه شارزه بواسطه وي يعني جهازي اوه الدف او دي بوتا بيجي دي خيتا بر جهازي دي زانت كا اف عمله که یا درسته آن یا مزوره اگر یا درست بی طبعا ده ورگری ده کار بکه ده چیسی که شوله خوب بکه ده تشت بهت و ده امورتا پیپره و چی ده پسر فرز بی بس اگر در کفت اف عمله یا مزیف فوی وقتی لازم زیب سوجیه که ده سجن کرنجی و تشتک جی پیناهد و سراوی ده چه سجنه بجی اگر تو دست گله بید بجید اعمال و عبادات انسانیش آب وی جوریه دیگه به همین انسان نویجات کن همین انسان قرآن تخوینن همین انسان چنه حجی همین انسان مزگفت آواد کن همین انسان مثلا خیرات کن مال دن و اوان تشتاد کن هم بینین ملائکت نویسید بس ملائکت چل نیتاوی نزانید
كأبي عبادة إخلاص تدا هي آن نزانید ملائكة نزانید چونکه اوه تشتكي مضمرة سنگ إنساني دا بس خده زانید عليم بذات الصدور ملائكة نزانید دي بات رب العالمين أبي تشتي إنساني كري كاتش عبادته وش طاعته وش نبيجه وش تشتي أعمال البر كري دي بند بدي يا ربي أبا عبدته جهشته أباجي ملفوي أباجي أكود بيجي إضباروي أباجي كنياوي أباجي أعمالوي دي خودي تعالى تماشا كده بري خودته يتشوى حجي يتشوى عمري مزقبتي آوا كري مالي داي دستي خلقي يجيتي دين دي العالمي كري دي كيفاوي هيت إنسان يعني بجوانه بأمله چنكي شولي كري بس أبي عملي كده بملائكة نبيسي تعرض على الجهاز الإلهي هل عملك تكر بالدنيا ده وقت رجع قيامته هاتا فحص كرن وهاتا طبعا عرض كرن او هاتا دانان سر جهاز ده بيان كد ده بيجي اف عبادته يا ربي مزوره بو چونكي في اف عبادته كري مقصد اوي بي وچه عالم بي مدح بي دا بناف كبي داخل بحثي بك داخل تأييداوي بك دا پشتبانياوي بك دا مدحيتي بك دا ناوي بلند كد اف عبادته به مرا فسكر اف مزقفته مرا فسكر اف جهاده مرا فسكر اف علمه مرا فسكر هم مدهن را فسكر بو چي اف چكي مزوره عملوي مزوره مغشوشه غش التدا ني خالصه لله الا لله الدين الخالص اگر عبادت خالص نبيت خدي تعالى قبول ناكد اذا انت هر عبادتك يوم القيامه تفحص اف عبادتها هني إن كان 1% فيه من الرياء ترفض ما تقبل كرن وتقرتنا بي وعمل تتكي أبر الدنيا إذا جي ثماري تنابيني باشياوي تنابيني انجام توي تنابيني هاري تناكت بو چنكي عبادت تنهي درسته تو بري خب ده ثمار إخلاصي مقارنة بك السروية كاچاوة الإخلاص أو العبادة الخالصة تفرج الكروب مثلا او هر سه مروبت وکو چوین اشکفته و برکاتی در اشکفته ضبط کری اوان انسان خلاص انقطعوا عن العالم الخارجي وهزرا خو كركده چوا يواجهون الموت چنكي كبرك مازنه اینا بیروان هاته اوان هر اكشوان عملك كربي بس وقتی كري روجا كري غاوا كري فقط بو خده كربي اكشوان مثلا وقتی بيشت يا ربي من مثلا دايباب هبين ومن هوسا قنجي بيتكر طبعا زاني بو خده تعالى اكبري وان مزار ندا كسي ومن اكا من بوتات كركا بوتانا با من اتكر بيجن رأسا برشكست يدي قلت يا ربي اسم قاول بين باري عالم الدف مبو اشيان باري عالم بخون بس جارك مروبك باري خونه الگرد اشيان باري بو بلگن بس من بو باري وي استثمار كر يعني يومي اكتنه طبعا استثمار کرد داب پازو پاز زیده بی داب حشتر و داب نظام چپاری پشتی چند سال او مروف هات اینا گوته هر او نهال همیاته یا پازی و یا حشتر و یا کده اینا گوته باب مروجه که بوده ایشول کری گوته برا بو خوده بو وچه خوده من کسی نزن من بوته او مالته استثمار پیکر کده یا ربی اوش این بوته ای کره که ما اتشم اما دیناری اما ندمه بجیم برشکست یه دیجی پاراستنا دهمانا خو کر وقتی کچما ماوی هات کده و ویای خرابیت گلب کد و پشتینگی گوته اتق الله رابی و توبه کر و خو الخرابیت دا پاش بس بو خوده چنکی چه موانع دینه بون اکه او خرابیت دا ابان هر سکه برای خب ده چه ابان اعمال تنه هر ویگابه او قرطال کرن و او خلاص کرن و حتی دیمایی که ابا ثمار اخلاص عبادت وان مروبت وکو خود نیاسن تماما اکه تو برای خب ده وی غلامی اوی وکو ملکی يعني پیغمبر بحث کد صهيب روایت کد وقتی ملکی او غلام او بچک فری کری دا سحرين شبدت قصته طبعا يا دريجة بس بالتالي ولهاد هشتوي كم ملك أبي بچيك بدأت فندق جلاويزا بتا سريت شاي وقوتي باوي نخار وقتی شوان نزی که سری چیایی بوی اوی دعاش خوده کرن چنکی کاری وی عبادت وی با خوده چیا هجیا او جلاویزت ملکی هر اکت عرده که دا چخار و ستایوان شکست با اما او غلام و او طلاز و او جحل همه ها تخاره چپ سرینه هاد
جارا کادی کرن سفینه که دا گوته بنا نیوه که بحره پاوینه که نزفری چون نیوه که بحره گوته ربی تو اکفینیهم تو بلاوان مبکه ده بلاوان لیوه کد بود چونکه انسانه که مخلصت عبادت خدا اینا الویر رأسا جميعوان قلبت او درباز بيت او دي همي طبعا ونداد بن ها وصا خده تعالى خلاص كر بر عبادته وي او عبادته اخلاص تدا نبو كسي ونا هيفيا كسي ونا كحدا طبعا ديموي كي رجال بروي چنده اگرم تماشا بكينا ابان انسان التنه اوت عبادت خده كري تماما ودرستاي او انسان طبعا يتبشت بين انسان عظيم بين ما قالك جا صحبتي كري مثلا عمر كوري عبد العزيزي وقته بري خدة مروبك يعني هندك بركيد لبادا بركي إذ بيجت ربي زوجني من حور العين إنا قلت بئس الخاطب أنت ربي زوجني من حور العين قلت بئس الخاطب أنت قلت تشنا يعني خازجيني ما خالكو صد شتا خازجيني يعني أبا نكارة تتكي برا أبا نعملة تتكي قلت با قلت رابا عبادت خديب كإخلص العبادة لله وادعو إليه وتقرب إليه بالسجود والركوع شنيكو بيجا ربي ارزقني أو زوجني الحور العين في وقتي دي بيا نعم الخاطب أما بأسباب مادي ناتشي بيت إنسان أبي يعني طلب كده لازم إنسان أولا مؤمن مكلفة أسباب مادي هميا بنيتا وجوده باشي دعا بكد پیغمبر وقتی چو شرات چو معرکات چو غزوه دا تماشا که همو اسباب ابد مادی طبعا اوی برهفت کرن و درست کرن و تینانه وجوده پشتیوه شنیکو دا لجوع اکد بو چه؟ دا لجوع اکد بو سبب روحي سبب يعني أبي مخفي قوة خفية وهو حسن التوكل على الله والدعوة إليه لولا دعاء قل ما يعبأ بكم ربي لولا دعاؤكم بس دعاء أكل إنسان نكت إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين أو إنسان دعا نكت أو إنسان متكبرة دعاء عبادته بس في دعاء لازم تبكي بشتي أسباب مادي هميته مثلا تو جنينيني بيجي يا ربي تو عيالك يبدأ من دي شو تشي بتبا لازم تو جنبيني بشتينجي طبيعي سبب مادي تو مثلا في درامتي ناتشيني بيجي يا ربي تو عرض من شنكي بدخلي وداني وبرنجي باشا ماتا كلايا وتدندك هوفيتكي الجواب نا اذا الدعاء ناتشي بتبكي بدعاء سبب مادي هرا نفيجي بكا بشي قلت يا ربي تو من قبيلك نبيجي يا ربي تو من قبيلك وتو نفيجينا كده شو هاتشي بيت سبب مادی دینی وجود موجودته پیغمبری وقتی هجرت کری بجیم 24 اسباب مادی طبعا عمل به پاشی پشتینگی طبعا تصدیق خدا تعالی بلند کرد اذا ثمار اخلاص او انسان عبادتی بکد بس خودت هزره بید ثمار و برهمو و نتیجه یه عبادتی چیه دیتا خلاص کت الطنقافیا هر وکیف مثاله ما گوتی وديتا طبيعي نخوشا خلاص كد وخدي تعالى دي دستة جريد روجا تو توسلت كي بفي عبادتي الدف خدي تعالى إذا هم عبادتنا ما قالك جارقتي كان الصحابة يصلون 5 صلوات فقط أبد نحن نصلي 5 صلوات نزيد ونكيم كان الصحابة يقرؤون هذا القرآن ونحن أيضا نقرأه كان الصحابة يحضرون في المساجد يعبدون الله ونحن أيضا نحضر في الماء نعوذ الله ولكن شتان بينهم بيننا وبينهم المسجد آن طبعا قرآن آن صلاة صنع منهم أبطالا دوخوا جبابرة الأرض أناسا رهبان بالليل وفرسان بالنهار أناس سجلت عدسة التاريخ أسماءهم قدموا للبشرية حضارة سامقة هي نفس الصلوات نفس القرآن نفس المساجد الآن المساجد متروس مملوءة بس ما بوتشيا ناچيكد مزقفت أبطالة خاصة بشتي مزقفت أبرو هاطينا طبعا محاصرة كرن
وهاطين ضغطك ما ظن السلمزقفتها هول تيتا دان اف دينها اف اسلامها بكتت خزمتها السلطيدة خزمتها فلاني دا فلان اباجي ايك الجرائم طبعا انجليزي بيت وقتي دا وكريم رب العالمين اخلاص بكت الرزق ما رب العالمين توفيق ما بدا رب العالمين مناجح واخر دعوانا ان الحمد لله رب العالمين.